گنجیا، بکھ بڑی لڳی ودی ہے۔ ہوٹل ہی بند ہن سارے، تے آپاں نوں بݨاوݨی وی کئی شے نہیں آندی۔ یار، اتھے تاں ٹھڈ ہی ٻہوں ہے۔ ہاں، تے ٹھڈ اچ بکھ نہیں لڳدی؟ حدوں زیادہ لڳدی ہے۔ بکھ تاں میکوں ہی لڳی ودی ہے۔ میں تاں اے سوچا ہئی ٻاہر دے ملک اچ بکھ نہیں لڳدی۔ شکر ہے میرے کول چپس ہئی، او میں کھا گھدی ہے کلے کلے۔ لعنت ہے گنجیا، میکوں نہیں وی ݙتی۔ ڄل ونڄ کے کجھ شے گھن کے آؤں۔ یار، ایں ٹائم ہݨ کتھوں ملسی؟ میں تاں اے سوچیندا پیاں۔